ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى ئىككى دۇنيالىق خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراقتىن، ئىستانبۇلدىكى زەيتۇنبۇرنۇ ئۆزگۈرلەر سىتەسىدىكى ئۆيۈمدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى بېرىش بىلەن، بۈگۈنكى 21-قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئان، يەنى قۇرئان فېيسبۇك، قۇرئان ھالقىمىزنى باشلايمىز. بەزى قېرىنداشلىرىمىز زولاققا تۇرغان بولۇشى مۇمكىن. ئاللا سۇبھانەھۇ تائالا سىلەرنىڭ قىلغان زورلۇقۇڭلارنى قوبۇل قىلسۇن. رامىزىنىڭلارنى قۇرئان بىلەن ئىچقۇيۇن، تاشقۇيۇن قىلسۇن، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، بىز باياتىن سۈرە ئەنفالنى ئۆگىنىپ ئۆتكەن بولدۇق. ئەمدى ئەمدى بىز سۈرە تەۋبە سۈرىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. يەنى رامىزان دېگەن ۋاقتىمىزدا ئەقلىمىزگە زولاق بىلەن ئىپتارلىق دىملا كەلمىسۇن. يەنى رامىزان دېگەن ۋاقتىمىزدا، يەنى بۇ رامىزان قۇرئانى كەرىمنىڭ ھۆرمىتى ئۈچۈن نازىل بولغانلىقى ئۈچۈن ئىنسانىيەتنىڭكى بەخت-سائادىتىنىڭ كاپالىتى بولغان قۇرئانى كەرىم. ئىنسانىيەتنىڭ جۇما، مۇسۇلمانلارنىڭلا ئەمەس، بەخت-سائادىتىنىڭ كاپالىتى بولغان بۇ قۇرئانى كەرىمنىڭكى بىزگە شىپا بولىدىغان، كېسەللىرىمىزگە داۋا بولىدىغان قۇرئانى كەرىم، ھىدايەت، نۇر بولغان قۇرئانى كەرىمنىڭكى ئېيى بولغاچقا، بىز نەچچە يىلدىن بېرى ئارزۇ قىلىپ كەلگەن قۇرئان بىلەن بىر تونۇشۇپ، قۇرئان بىلەن بىرلىكتە ئۆتكۈزىدىغان مۇشۇنداق بىر مەناسىنى ئاڭلاپ چۈشىنىدىغان بىر رامىزان بولسىكەن دېگەن نىيەت قىلغان بولۇشىمىز مۇمكىن. بىز نىيىتىمىزگە ئاللا سۇبھانەھۇ تائالا يەتكۈزدى. بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. تەۋبە سۈرىسى مەككىدە نازىل بولغان، 129 ئايەت. ھازىر پىلاندا ئىككى دەرس قىلىش نىيىتىم بارتتى. ئىنشائاللا شۇنداق بولا، بولماي قالسا ئۈچ دەرس قىلامىز، قەدىرلىك قېرىنداشلار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بۇنى ھېلىقى بىسمىللا بىلەن باشلانمىغان بىر سۈرە ئىكەن بۇ. شۇڭلاشقا بۇنى ئوقۇپ ئۆتىلى. بۇ ئاللا ۋە ئاللاھنىڭ رەسۇلى تەرىپىدىن سىلەر ئەھدى تۈزۈشكەن مۇشرىكلارغا قارىتىلغان ئەھدىنى بىكار قىلىش ئېلانىدۇر. ئى مۇشرىكلار! بۈگۈندىن ئېتىبارەن يەر يۈزىدە 4 ئاي ئايلىنىڭلار. بىلىڭلاركى، سىلەر ئاللاھتىن قېچىپ قۇتۇلالمايسىلەر. بىلىڭلاركى، ئاللا كاپىرلارنى رەسۋا قىلغۇچىدۇر. بۇ ئاللا ۋە ئاللاھنىڭ رەسۇلى تەرىپىدىن چوڭ ھەج كۈنىدە ئىنسانلارغا چىقىرىلغان بىر ئېلاندۇركى، ئاللا ۋە ئاللاھنىڭ رەسۇلى بۇ مۇشرىكلاردىن ئادا جۇدادۇر. ئى مۇشرىكلار، ئەگەر تەۋبە قىلساڭلار، بۇ سىلەر ئۈچۈن ياخشىدۇر. ئەگەر يۈز ئۆرۈسەڭلار، بىلىڭلاركى، سىلەر ئاللاھتىن ھەرگىزمۇ قېچىپ قۇتۇلالمايسىلەر. ئى مۇھەممەد، ئۇ كاپىرلارغا ئەلەملىك ئازاب بىلەن خۇش خەۋەر بەرگىن. لېكىن ئۇ مۇشرىكلاردىن ئەھدى شەرتلىرىگە تولۇق رىئايە قىلغان ۋە سىلەرگە قارشى ھېچكىمگە ياردەم قىلمىغانلار مۇستەسنا. بۇلار بىلەن تۈزۈشكەن ئەھدىڭلارغا مۇددىتىنىڭ ئاخىرىغىچە رىئايە قىلىڭلار. شۈبھىسىزكى، ئاللا تەقۋادارلارنى ياخشى كۆرىدۇ. ھارام ئايلار چىققان ھامان ئۇ مۇشرىكلارنى ئۇچراتقان يېرىڭلاردا ئۆلتۈرۈڭلار، ئۇلارنى تۇتۇڭلار، ئۇلارنى قورشاڭلار ۋە ئۇلارنىڭ يولىنى توساڭلار. ئەگەر ئۇلار تەۋبە قىلسا، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتىسە ۋە زاكاتنى بەرسە، قويۇپ بېرىڭلار. شۈبھىسىزكى، ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئەگەر مۇشرىكلاردىن بىرى سەندىن پاناھلىق تىلىسە، ئۇنىڭغا ئاللاھنىڭ كالامىنى ئاڭلىغۇنغا قەدەر پاناھلىق بەرگىن. ئاندىن ئۇنى ئامانلىق ئىچىدە بولىدىغان يېرىگە يەتكۈزۈپ قويغىن. چۈنكى ئۇلار بىلمەيدىغان قەۋمدۇر. بۇ يەردە 186-بەتتە ئىزاھات يوقكەن. 187-بەتكە ئۆتىمىز. مەككىدە نازىل بولغان 129 ئايەتنىڭ تەشكىل تاپقان تەۋبە سۈرىسى، يەنى 7-ئايەتتىن 13-ئايەتكىچە بىرلىكتە ئۆگىنىمىز. ئاللاھنىڭ ۋە ئاللاھنىڭ رەسۇلىنىڭ نەزىرىدە ئۇ مۇشرىكلاردا قانداقمۇ ئەھدى دېگەن نەرسە بولسۇن. لېكىن سىلەر مەسجىدى ھارامنىڭ يېنىدا ئەھدى تۈزۈشكەن مۇشرىكلار مۇستەسنا. ئۇلار سىلەرگە تۈز مۇئامىلىدە بولسىلا، سىلەرمۇ ئۇلارغا تۈز مۇئامىلىدە بولۇڭلار. شۈبھىسىزكى، ئاللا تەقۋادارلارنى ياخشى كۆرىدۇ. شۇنداق، ئۇلاردا قانداقمۇ ئەھدى دېگەن نەرسە بولسۇن. ئەگەر ئۇلار سىلەرگە غالىب كەلسە، سىلەر توغرۇلۇق تۇغقانچىلىققىمۇ، ئەھدىگىمۇ رىئايە قىلمايدۇ. ئۇلار سىلەرنى ئېغىزلىرى بىلەن رازى قىلىدۇ، قەلبلىرى بىلەن ئۇنىمايدۇ. ئۇلارنىڭ تولىسى فاسىقلاردۇر. ئۇلار ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئازغىنە پۇلغا سېتىۋەتتى، ئاللاھنىڭ يولىدىن توستى. شۈبھىسىزكى، ئۇلارنىڭ قىلمىشلىرى نېمە دېگەن يامان. ئۇلار بىر مۆمىن توغرۇلۇق تۇغقانچىلىققىمۇ، ئەھدىگىمۇ رىئايە قىلمايدۇ. ئۇلار ھەقىقەتەن ھەددىدىن ئاشقۇچىلاردۇر. ئەگەر ئۇلار تەۋبە قىلسا، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتىسە، زاكاتنى بەرسە، سىلەرنىڭ دىنىي قېرىنداشلىرىڭلار بولىدۇ. بىز بىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەرنى تەپسىلىي بايان قىلىمىز. ئەگەر ئۇلار ئەھدى بەرگەندىن كېيىن قەسەملىرىنى بۇزسا ۋە دىنىڭلارغا تىل ئۇزاتسا، ئۇ چاغدا ئۇ كاپىرلارنىڭ كاتتىباشلىرىغا ئۇرۇش ئېچىڭلار. چۈنكى ئۇلارنىڭ قەسەملىرىنىڭ ھېچقانداق ئېتىبارى يوق. شۇنداق قىلساڭلار، ئۇلار توختايدۇ. ئى مۆمىنلەر! قەسەملىرىنى بۇزغان، رەسۇلۇللاھنى يۇرتىدىن ھەيدەپ چىقىرىشقا ئۇرۇنغان ۋە ئۇرۇشنى سىلەرگە قارشى دەسلەپتە باشلاتقان قەۋم بىلەن ئۇرۇشمامسىلەر؟ ئۇلاردىن قورقامسىلەر؟ ئەگەر مۆمىن بولساڭلار، قورقۇشۇڭلارغا ئاللا ئەڭ لايىقتۇر. بۇ يەردىمۇ ئىزاھات يوقكەن. 188-بەت، مەككىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭكى، يەنى 129 سۈرىنىڭ 14-ئايىتىدىن 20-ئايىتىگىچە. ئۇلار بىلەن ئۇرۇشۇڭلار، ئاللا سىلەرنىڭ قولۇڭلار بىلەن ئۇلارغا ئازاب قىلىدۇ. ئۇلارنى رەسۋا قىلىدۇ. ئۇلارغا قارشى سىلەرگە نۇسرەت ئاتا قىلىدۇ. مۆمىن بىر قەۋمنىڭ كۆڭلىگە تەسەللى بېرىدۇ ۋە ئۇ مۆمىن قەۋمنى قەلبلىرىدىكى ئاچچىقتىن خالاس قىلىدۇ. ئاللا خالىغان كىشىنى تەۋبىگە مۇۋەپپەق قىلىدۇ. ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. سىلەر ئۆز ھالىمىزغا قويۇپ بېرىلىمىز دەپ ئويلىدىڭلارمۇ؟ ئاللا سىلەردىن جىھاد قىلغان، ئاللاھتىن، ئاللاھنىڭ رەسۇلىدىن ۋە مۆمىنلەردىن باشقىسىنى ئۆزلىرىگە سىرداش قىلىۋالمىغان كىشىلەرنى تېخى بىلمىگەن، ئاللا سىلەردىن جىھاد قىلغان، ئاللاھتىن، ئاللاھنىڭ رەسۇلىدىن ۋە مۆمىنلەردىن باشقىسىنى ئۆزلىرىگە سىرداش قىلىۋالمىغان كىشىلەرنى تېخى بىلمىگەن تۇرسا، ئاللا قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. مۇشرىكلارنىڭ ئۆزلىرىنىڭ كاپىرلىقىغا ئۆزلىرى ئىقرار قىلىپ تۇرۇپ، ئاللاھنىڭ مەسچىتلىرىنى ئاۋات قىلىش سالاھىيىتى يوقتۇر. ئۇلارنىڭ ئەمەللىرى بىكار بولۇپ كەتتى. ئۇلار دوزاختا مەڭگۈ قالغۇچى كىشىلەردۇر. ئاللاھنىڭ مەسچىتلىرىنى پەقەت ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقان، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتىگەن، زاكاتنى بەرگەن، ئاللاھتىن باشقىسىدىن قورقمىغان كىشىلەرلا ئاۋات قىلىدۇ. ئەنە شۇلار ھىدايەت تاپقۇچىلاردىن بولۇشى مۇمكىن. سىلەر ھاجىلارغا سۇ تارقاتقان ۋە مەسجىدى ھارامنى ئاۋات قىلغانلارنى ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقان ۋە ئاللاھ يولىدا جىھاد قىلغانلار بىلەن ئوخشاش دەپ قارامسىلەر؟ ئۇلار ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئوخشاش بولمايدۇ. ئاللاھ زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئىمان ئېيتقان، ھىجرەت قىلغان، ئاللاھنىڭ يولىدا ماللىرى ۋە جانلىرى بىلەن جىھاد قىلغانلارنىڭ ئاللاھنىڭ ھۇزۇرىدىكى دەرىجىلىرى بەك كاتتىدۇر. ئەنە شۇلار چوقۇم نىجاتلىققا ئېرىشكۈچى كىشىلەردۇر. بۇ يەردىمۇ ئىزاھات يوق. 189-بەتتە، تەۋبە سۈرىسىنىڭ 21-ئايىتىدىن 26-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن. رەببى ئۇلارغا ئۆز رەھمىتى، رازىلىقى ۋە جەننەتلىرى بىلەن خۇش خەۋەر بېرىدۇ. ئۇلار ئۈچۈن ئۇ جەننەتلەردە مۇقىم نېمەتلەر بار. ئۇلار ئۇ جەننەتلەردە مەڭگۈ ۋە ئەبەدىي قالىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ ھۇزۇرىدا كاتتا ئەجىر بار. ئى مۆمىنلەر، ئەگەر ئاتىلىرىڭلار ۋە قېرىنداشلىرىڭلار كاپىرلىقنى مۆمىنلىكتىن ئارتۇق كۆرسە، ئۇلارنى دوست تۇتماڭلار. سىلەردىن كىم ئۇلارنى دوست تۇتىدىكەن، ئەنە شۇلار ھەقىقەتەن زالىملاردۇر. ئېيتقىنكى، ئەگەر ئاتىلىرىڭلار، ئوغۇللىرىڭلار، قېرىنداشلىرىڭلار، خوتۇنلىرىڭلار، ئۇرۇق-تۇغقانلىرىڭلار، قولغا كەلتۈرگەن ماللىرىڭلار، كاساتلىشىپ قېلىشتىن قورقىدىغان تىجارىتىڭلار ۋە مەستلىكىڭلار كېلىپ كېتىدىغان ئۆي، ئىمارەتلىرىڭلار سىلەر ئۈچۈن ئاللاھتىن، ئاللاھنىڭ رەسۇلىدىن ۋە ئاللاھنىڭ يولىدا جىھاد قىلىشتىن بەك سۆيۈملۈك بولسا، ئۇ ھالدا ئاللا ئۆز ئەمرىنى كەلتۈرگەنگە قەدەر كۈتۈڭلار. ئاللا فاسىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. شۈبھىسىزكى، ئاللا سىلەرگە نۇرغۇن ئۇرۇش مەيدانلىرىدا نۇسرەت بەردى. ھۇنەين كۈنىدىمۇ نۇسرەت بەردى. ئۇ كۈنى سانىڭلارنىڭ كۆپلۈكى سىلەرنى مەغرۇرلاندۇرغان ئىدى. لېكىن كۆپلۈكۈڭلار سىلەرگە قىلچە ئەسقاتمىغان ئىدى. شۇنچە كەڭ زېمىن سىلەرگە تار كەلگەن ئىدى. ئاخىرىدا ئارقاڭلارنى قىلىپ قاچقان ئىدىڭلار. ئاندىن ئاللا ئەلچىسىگە ۋە مۆمىنلەرگە خاتىرجەملىك بېغىشلىغۇچى رەھمىتىنى چۈشۈردى. سىلەر كۆرمىگەن قوشۇنلارنى چۈشۈردى ۋە كاپىرلارنى ئازابلىدى. مانا بۇ كاپىرلارنىڭ جازاسىدۇر. بۇ يەردىمۇ ئىزاھات كۆرمىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. 190-بەتتە تەۋبە سۈرىسىنىڭ 27-ئايىتىدىن 31-ئايىتىگىچە بولغان مەزمۇن. بۇنىڭدىن كېيىن ئاللا خالىغان كىشىنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ. ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئى مۆمىنلەر! شۈبھىسىزكى، مۇشرىكلار نىجىستۇر. شۇنىڭ ئۈچۈن ئۇلار بۇ يىلدىن كېيىن مەسجىدى ھارامغا يېقىنلاشمىسۇن. ئەگەر پېقىرلىقتىن قورقساڭلار، بىلىڭلاركى، ئاللا خالىسا سىلەرنى ئۆز پەزلى بىلەن بىھاجەت قىلىدۇ. شۈبھىسىزكى، ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشەنمەيدىغان، ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى ھارام قىلغان نەرسىنى ھارام دەپ بىلمەيدىغان ۋە توغرا دىننى دىن دەپ قوبۇل قىلمايدىغان يەھۇدىي ۋە ناسارالار بىلەن، تاكى ئۇلار بويۇنلىرىنى پۈكۈپ، ئۆز قوللىرى بىلەن جىزيەنى تۆلىگەنگە قەدەر ئۇرۇشۇڭلار. يەھۇدىيلار ئۇزەير ئاللاھنىڭ ئوغلى دېدى. ناسارالار مەسىھ ئاللاھنىڭ ئوغلى دېدى. بۇ ئۇلارنىڭ ئېغىزلىرىدىكى سۆزىدۇر. ئۇلار سۆزلىرىنى ئىلگىرىكى كاپىرلارنىڭ سۆزلىرىگە ئوخشىتىدۇ. ئاللا ئۇلارنى يوقاتسۇن. ئۇلار قانداقمۇ بۇرۇلۇپ كېتىدىغاندۇ؟ ئۇلار ئاللاھنى قويۇپ، ھاخاملىرىنى ۋە راھىبلىرىنى رەبلەر قىلىۋالدى. مەريەم ئوغلى مەسىھنىمۇ شۇنداق قىلدى. ھالبۇكى، ئۇلار پەقەت بىر ئىلاھقىلا ئىبادەت قىلىشقا بۇيرۇلغان. ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوق. ئاللاھ ئۇلار شېرىك قىلغان نەرسىلەردىن پاكتۇر. بۇ يەردىمۇ ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 191-بەتتە، تەۋبە سۈرىسىنىڭ مەككىدە نازىل بولغان 32-ئايىتىدىن 36-ئايىتىگىچە. ئۇلار ئاللاھنىڭ نۇرىنى ئېغىزلىرى بىلەن ئۆچۈرمەكچى بولىدۇ. كاپىرلار يامان كۆرۈپ تۇرسىمۇ، ئاللاھ نۇرىنى چوقۇم تاماملايدۇ. ئاللاھ شۇنداق زاتكى، ئۆزىنىڭ ئەلچىسىنى ھىدايەت ۋە ھەق دىن بىلەن ئەۋەتتى. مۇشرىكلار يامان كۆرۈپ تۇرسىمۇ، ئۇنى پۈتۈن دىنلاردىن ئۈستۈن قىلىش ئۈچۈن شۇنداق قىلدى. ئى مۆمىنلار! ھاخام ۋە راھىبلارنىڭ كۆپىنچىسى ئىنسانلارنىڭ ماللىرىنى چوقۇم ناھەق يەۋالىدۇ ۋە ئىنسانلارنى ئاللاھنىڭ يولىدىن توسىدۇ. ئالتۇن ۋە كۈمۈشنى يىغىپ، ئۇلارنى ئاللاھنىڭ يولىدا چىقىم قىلمايدىغانلارغا كەلسەك، ئەنە شۇلارغا ئەلەملىك ئازاب بىلەن خوش خەۋەر بەرگىن. يىغىلغان بۇ ئالتۇن كۈمۈشلەر جەھەننەمنىڭ ئوتىدا قىزىتىلىپ، ئۇلار بىلەن ئۇ كىشىلەرنىڭ پېشانىلىرى، بېقىنلىرى ۋە دۈمبىلىرى داغلىنىدىغان كۈنى ئۇلارغا، مانا بۇ سىلەر ئۆزۈڭلار ئۈچۈن يىغقان خەزىنىدۇر. مانا ئەمدى يىغقان خەزىنەڭلارنىڭ ئازابىنى تېتىڭلار دېيىلىدۇ. ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئايلارنىڭ سانى، ئاللاھنىڭ ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقان كۈندىكى ھۆكمىگە ئاساسەن 12 ئايدۇر. بۇلاردىن تۆتى ھارام ئايلاردۇر. مانا بۇ توغرا دىندۇر. ئۇنداقتا ئۇ ئايلاردا ئۆزۈڭلارغا زۇلۇم قىلماڭلار. مۇشرىكلار سىلەر بىلەن ئومۇميۈزلۈك ئۇرۇشقاندەك، سىلەرمۇ ئۇلار بىلەن ئومۇميۈزلۈك ئۇرۇشۇڭلار. بىلىڭلاركى، ئاللا تەقۋادارلار بىلەن بىللىدۇر. بارسېلونادىن سالاملار خوجام. ئاللا رازى بولسۇن، شەپەق ئەرگۈن خوجام. يەنى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 21-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا. يەنى 191-بەتتىكى 32-ئايەتتىن 36-ئايەتكىچە بولغان مەزمۇندا، ئۇستاز ئەنەس ئالىم ئىككى دانە ئىزاھات بېرىپتۇ. يەنى ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئايلارنىڭ سانى، ئاللاھنىڭ ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقان كۈندىكى ھۆكمىگە ئاساسەن 12 ئايدۇر. بۇلاردىن تۆتى ھارام ئايلاردۇر دەپتۇ. يەنى بۇ قايسى ئايكەن؟ 208-ئىزاھاتقا قارايمىز، قەدىرلىك قېرىنداشلار. 208-ئىزاھاتتا بۇ ئايلار زۇلقەئدە، ھىجرىيەنىڭ 11-زۇلھەججە، ھىجرىينىڭ 12-مۇھەررەم، ھىجرىينىڭ 1-قاتارلىق ئۈچ ئاي ۋە رەجەب، ھىجرىينىڭ 7-ئېيىدۇر دەپتۇ. ھەدەپ 610نىڭ بىر سوئال، سورىسى بۇ. ئۇنىڭدىن كېيىن، مانا بۇ توغرا دىندۇر. ئۇنداقتا ئۇ ئايلاردا ئۆزۈڭلارغا زۇلۇم قىلماڭلار دېگەننى 209-ئىزاھات قىلىپ بېرىپتۇ. قېنى قاراپ باقىلى، ئۇستاز نېمە دەپتۇ؟ ئۇ ئايلاردا ئۇرۇش قىلىشقا قويۇلغان چەكلىمىگە خىلاپلىق قىلماڭلار. يەنى ئۇ ئايلاردا ئۇرۇش قىلماڭلار. ئەگەر ئۇ ئايلاردا ئۇرۇش قىلساڭلار، ئۆزۈڭلارغا زۇلۇم قىلغان بولىسىلەر، دەپتۇ. 192-بەتتە، مەككىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭكى 37-ئايىتىدىن 40-ئايىتىگىچە بولغان مەزمۇن. شۈبھىسىزكى، ھارام ئايلاردىكى ئۇرۇش چەكلىمىسىنى باشقا ئايلارغا يۆتكەش كۇفرىدا تېخىمۇ ئىلگىرىلىگەنلىكتۇر. كاپىرلار مۇشۇنداق ئازدۇرۇلىدۇ. ئۇلار ئاللا ھارام قىلغان ئايلارنىڭ سانىغا مۇۋاپىقلاشتۇرۇش ئۈچۈن ھارام ئاينى بىر يىل ھالال قىلىدۇ، يەنە بىر يىل ھارام قىلىدۇ. ئۇلار بۇ ئارقىلىق ئاللا ھارام قىلغان نەرسىنى ھالال قىلىدۇ، ئۇلارغا ئۆزلىرىنىڭ يامان ئەمەللىرى چىرايلىق كۆرسىتىلدى. ئاللا كاپىر قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئى مۆمىنلەر! سىلەرگە ئاللاھنىڭ يولىدا جىھادقا چىقىڭلار دېيىلسە، نېمىشقا يەرگە چاپلىشىۋالىسىلەر؟ ئاخىرەتتىن ۋاز كېچىپ، دۇنيا ھاياتىغا رازى بولدۇڭلارمۇ؟ دۇنيا ھاياتىنىڭ مەنپەئەتى ئاخىرەتنىڭ يېنىدا بەك ئازدۇر. ئەگەر جىھادقا چىقمىساڭلار، ئاللا سىلەرنى ئەلەملىك ئازاب بىلەن ئازابلايدۇ ۋە سىلەرنىڭ ئورنۇڭلارغا باشقا بىر قەۋم كەلتۈرىدۇ. سىلەر ئاللاھقا ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيسىلەر. ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. ئەگەر سىلەر ئۇنىڭغا ياردەم قىلمىساڭلار، ئاللا ئۇنىڭغا چوقۇم ياردەم قىلىدۇ. كاپىرلار ئۇنى ئىككى كىشىنىڭ بىرى ھالىتىدە يۇرتىدىن چىقىرىۋەتكەن چاغدىكى ئەھۋالنى ياد ئېتىڭلار. ئۇ ئىككىسى غاردا ئىدى. ئۇ ھەمراھىغا، «قايغۇرما، ئاللا ھەقىقەتەن بىز بىلەن بىللە» دېگەن ئىدى. ئۇ ئەسنادا ئاللا ئۇنىڭغا خاتىرجەملىك بېغىشلىغۇچى رەھمىتىنى چۈشۈرگەن ئىدى. ئۇنى سىلەر كۆرمىگەن قوشۇنلار بىلەن كۈچلەندۈرگەن ئىدى. كاپىرلارنىڭ سۆزىنى پەس قىلغان ئىدى. ئاللاھنىڭ سۆزىلا ئەڭ ئۈستۈندۇر. ئاللا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. بۇ يەردە 210-، 11-ئىزاھاتنى بېرىپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. 37-ئايەتتىكى، شۈبھىسىزكى، ھارام ئايلاردىكى ئۇرۇش چەكلىمىسىنى باشقا ئايلارغا يۆتكەش كۇفردا تېخىمۇ ئىلگىرىلىگەنلىكتۇر. كاپىرلار مۇشۇنداق ئازدۇرۇلىدۇ. ئۇلار ئاللا ھارام قىلغان ئايلارنىڭ سانىغا مۇۋاپىقلاشتۇرۇش ئۈچۈن ھارام ئاينى بىر يىل ھالال قىلىدۇ، يەنە بىر يىل ھارام قىلىدۇ دېگەنگە ئىزاھات بېرىپ ئۆتەپتۇ ئۇستاز. 210-ئىزاھات نېمىكەن دېسەك، مۇشرىكلار، يەنى ئۇلار دېگىنى شۇ مۇشرىكلارنى دېمەكچى ئىكەن. 211-ئىزاھاتنى 38-ئايەتتىكى، ئى مۆمىنلەر، سىلەرگە ئاللاھنىڭ يولىدا جىھاد قىلىڭلار دېيىلسە، نېمىشقا يەرگە چاپلىشىۋالىسىلەر دېگەنگە، يەنى نېمە ئۈچۈن راھەتنى دەپ سۆرەلمىلىك قىلىسىلەر دېگەن ئىزاھاتنى بېرىپ ئۆتەپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. 193-بەت، تەۋبە سۈرىسى، مەككىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭ 41-ئايىتىدىن 47-ئايىتىگىچە ئىكەن. يېنىك بولغان ۋە ئېغىر بولغان ھالىتىڭلاردا جىھادقا چىقىڭلار. ئاللاھنىڭ يولىدا ماللىرىڭلار بىلەن ۋە جانلىرىڭلار بىلەن جىھاد قىلىڭلار. ئەگەر بىلسەڭلار، بۇ سىلەر ئۈچۈن ياخشىدۇر. ئى مۇھەممەد، ئەگەر ئۇ يېقىن بىر دۇنيا مەنپەئەتى ۋە ئوتتۇرا ھال بىر سەپەر بولسا ئىدى، ئۇلار چوقۇم ساڭا ئەگەشكەن بولاتتى. لېكىن مۇشەققەتلىك ۋە ئۇزۇن مۇساپە ئۇلارغا يىراق كەلدى. يېقىندا ئۇلار، ئەگەر كۈچىمىز يەتسە ئىدى، ئەلۋەتتە سىلەر بىلەن بىللە چىقاتتۇق دەپ، ئاللاھ بىلەن قەسەم ئىچىدۇ. ئۇلار ئۆزلىرىنى ھالاك قىلىدۇ. ئاللاھ بىلىدۇكى، ئۇلار ھەقىقەتەن يالغانچى كىشىلەردۇر. ئاللاھ سېنى ئەپۇ قىلسۇن. راستچىللار ساڭا ئېنىق بولماستىن ۋە سەن يالغانچىلارنى بىلمەستىن، نېمىشقا ئۇلارغا رۇخسەت بەردىڭ؟ ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىدىغان كىشىلەر ماللىرى بىلەن ۋە جانلىرى بىلەن جىھاد قىلىشقا سەندىن رۇخسەت سورىمايدۇ. ئاللاھ تەقۋادارلارنى ئوبدان بىلگۈچىدۇر. ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشەنمەيدىغان، قەلبلىرىگە گۇمان چۈشۈپ، بۇ گۇمانلىرى ئىچىدە تېڭىرقاپ يۈرىدىغان كىشىلەرلا سەندىن رۇخسەت سورايدۇ. ئەگەر ئۇلار جىھادقا چىقىشنى ئىرادە قىلسا ئىدى، ئەلۋەتتە ئۇنىڭ ئۈچۈن بىر تەييارلىق قىلاتتى. لېكىن ئاللاھ ئۇلارنىڭ چىقىشىنى ياقتۇرمىدى. بۇ سەۋەبتىن ئۇلارنى توستى. ئۇلارغا ئولتۇرغۇچىلار بىلەن بىللە ئولتۇرۇڭلار دېيىلدى. ئەگەر ئۇلار سىلەر بىلەن بىرلىكتە چىقسا ئىدى، بۇزغۇنچىلىقنى كۆپەيتىشتىن باشقا بىر ئىش قىلمايتتى ۋە سىلەرنى بۆلمەك ئۈچۈن ئاراڭلاردا چېپىپ يۈرەتتى. ئىچىڭلاردا ئۇلارنىڭ سۆزلىرىگە قۇلاق سالىدىغانلار بار ئىدى. ئاللاھ زالىملارنى ئوبدان بىلگۈچىدۇر. بۇ يەرگىمۇ ئىزاھات بېرىلمەپتۇ بۇ بەتكە، قەدىرلىك قېرىنداشلار. 194-بەتتە تەۋبە سۈرىسى، مەككىدە نازىل بولغان سۈرىنىڭ 48-ئايىتىدىن 54-ئايىتىگىچە بولغان مەزمۇن. ئى مۇھەممەد، ئۇلار ئىلگىرىمۇ بۆلگۈنچىلىك سېلىشقا ئۇرۇنغان ۋە ساڭا ھىيلە-مىكىرلەرنى قىلىشقان ئىدى. ئاخىرىدا ھەق كەلدى ۋە ئۇلارنىڭ يامان كۆرۈشىدىن قەتئىينەزەر، ئاللاھنىڭ ئەمرى غەلىبە قىلدى. ئۇلاردىن شۇنداق كىشى باركى، ماڭا رۇخسەت بەرگىن، مېنى پىتنىگە چۈشۈرمىگىن دەيدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ئۇلار پىتنىگە چۈشتى. جەھەننەم كاپىرلارنى قورشاپ تۇرغۇچىدۇر. ئەگەر ساڭا بىر ياخشىلىق يەتسە، بۇ ئۇلارنىڭ ئىچىنى پۇشۇرىدۇ. ئەگەر بېشىڭغا بىر مۇسىبەت كەلسە، ئۇلار، ھە نېمە بولسا، بىز ئالدىن تەدبىرىمىزنى ئالغان ئىكەنمىز دېيىشىدۇ ۋە كۈرەڭلىك قىلىشقان ھالدا قايتىپ كېتىدۇ. ئېيتقىنكى، بېشىمىزغا پەقەت ئاللاھ بىز ئۈچۈن يازغان نەرسىلا كېلىدۇ. ئاللاھ بىزنىڭ ئىگىمىزدۇر. مۆمىنلەر ئاللاھقىلا تەۋەككۈل قىلسۇن. ئېيتقىنكى، سىلەر بىز ئۈچۈن ئەڭ ياخشى ئىككى ئاقىۋەتنىڭ بىرىنىلا كۈتۈۋاتىسىلەر. بىز بولساق سىلەر ئۈچۈن ئاللاھنىڭ يا ئۆز تەرىپىدىن ياكى بىزنىڭ قولىمىز بىلەن سىلەرگە ئازاب يەتكۈزۈشنى كۈتۈۋاتىمىز. ئۇنداقتا كۈتۈڭلار. بىزمۇ سىلەر بىلەن بىرلىكتە كۈتمەكتىمىز. ئېيتقىنكى، ئاللاھ يولىدا مەيلى ئىختىيارىي مال چىقىم قىلىڭلار، مەيلى ئىختىيارسىز قىلغان چىقىملىرىڭلار سىلەردىن ھەرگىزمۇ قوبۇل قىلىنمايدۇ. چۈنكى سىلەر فاسىق قەۋمسىلەر. ئۇلارنىڭ ئاللاھ يولىدا قىلغان چىقىملىرىنىڭ قوبۇل بولۇشىغا پەقەتلا ئۆزلىرىنىڭ ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا كاپىر بولۇشلىرى، نامازغا خۇشياقماسلىق بىلەن كېلىشلىرى ۋە چىقىملىرىنى نارازىلىق بىلەن قىلىشلىرى توسالغۇ بولدى. بۇ بەتتە 48-ئايەتتىن 54-ئايەتكىچە بولغان مەزمۇن باركەن. بۇنىڭدا 212-، 213-ئىزاھاتلار، 49-ئايەتتىكى، ئۇلاردىن شۇنداق كىشى باركى، ماڭا رۇخسەت بەرگىن ۋە مېنى پىتنىگە چۈشۈرمىگىن دەيدۇ دېگەنگە 212-ئىزاھاتنى بېرىپتۇ. ئۇنىڭغا بىر قاراپ ئۆتەيلى. نېمە دەپتۇ ئەنەس ئالىم ئۇستاز؟ بۇ ئايەتلەر مۇناپىقلارنىڭ تەبۈك ئۇرۇشىغا چىقىشنىڭ ئالدىدىكى پوزىتسىيەلىرىنى بايان قىلىدۇ. تەپسىرلەردە بۇ كىشىنىڭ دىيانەت تەقۋىمىگە كۆرە، ئەزان ئوقۇلدى، قېرىنداشلار ئېغىزنى ئېتىدۇ. بىز قۇرئانغا كۆرە يەنە 1 سائەتتىن كېيىن ئېتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئايەتلەر مۇناپىقلارنىڭ تەبۈك ئۇرۇشىغا چىقىشىنىڭ ئالدىدىكى پوزىتسىيەلىرىنى بايان قىلىدۇ. تەپسىرلەردە بۇ كىشىنىڭ جىد ئىبن قەيس ئىسىملىك بىر مۇناپىق ئىكەنلىكى، ئۇنىڭ بۇ سۆزىنىڭ تۆۋەندىكى مەنىلەرنىڭ بىرىدە بولۇش ئېھتىماللىقى زىكىر قىلىنىدۇ. بىرىنچى، ئۇ كىشى، «سەن ماڭا رۇخسەت بەرسەڭمۇ، رۇخسەت بەرمىسەڭمۇ، جىھاد قىلىشقا بارمايمەن. شۇنىڭ ئۈچۈن ماڭا رۇخسەت بەرگىن ۋە مېنى گۇناھكار قىلمىغىن. يەنى سېنىڭ رۇخسىتىڭنى ئالماي قېلىپ قالسام، ساڭا ئاسىيلىق قىلىش گۇناھىنى قىلغان بولىمەن. سەن بۇ گۇناھنى قىلىشىمغا سەۋەبچى بولمىغىن.» ئىككىنچى، «ماڭا رۇخسەت بەرگىن ۋە مېنى قىينىمىغىن. چۈنكى بۇ قاتتىق ئىسسىق بولىدىغان ۋاقىتتۇر. مەن ئىسسىققا چىدىيالمايمەن.» ئۈچىنچى، «جىھاد قىلىشقا بارسام، مال-مۈلكۈم ۋە ئائىلەم زايە بولۇپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ماڭا رۇخسەت بەرگىن ۋە مېنىڭ خانىۋەيران بولۇپ كېتىشىمگە سەۋەبچى بولمىغىن.» يەنى ئەبۇ جەفەر تەبەرى، جامىئۇل بايان فى تەئۋىلىل قۇرئان، تەپسىر تەبەرى، فەخرۇددىن رازى، تەپسىر كەبىر، ناسىرۇددىن بەيزاۋى، ئەنۋارۇت تەنزىل ۋە ئەسرارۇت تەئۋىل، ئەبۇ ھەييان ئەندۇلۇسى، بەھرى مۇھىت قاتارلىق تەپسىر كىتابلىرى. بۇ ئايەتنىڭ تەپسىرى بۆلۈملىرى دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، يەنى ئىككى ئىزاھاتنى مانا مۇشۇنداق بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىككىنچى ئىزاھات، ئاگاھ بولۇڭلاركى، ئۇلار پىتنىگە چۈشتى. جەھەننەم كاپىرلارنى قورشاپ تۇرغۇچىدۇر. يەنى ئۇلارنىڭ مۇناپىق بولۇشى پىتنىگە چۈشكەنلىكىدۇر. دوزاخ بۇ كاپىرلارنى قورشاپ تۇرماقتىدۇر دېگەن ئىزاھاتنى بېرىپتۇ. 195-بەتتە، شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ ماللىرى 55، يەنى مەككىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭ 55-ئايىتىدىن 61-ئايىتىگىچە مەزمۇن باركەن. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ ماللىرى ۋە بالىلىرى سېنى ئەجەبلەندۈرمىسۇن. شۈبھىسىزكى، ئاللا ئۇلارنى بۇ مال ۋە بالىلار بىلەن بۇ قىسقا ھاياتتا ئازابلاشنى ۋە ئۇلارنىڭ كاپىر پېتى ھەسرەت چېكىپ جان ئۈزۈشلىرىنى ئىرادە قىلىدۇ. ئۇلار ئاللا بىلەن قەسەم قىلىپ تۇرۇپ، «بىز ئەلۋەتتە سىلەردىنمىز» دەيدۇ. ھالبۇكى، ئۇلار سىلەردىن ئەمەس. لېكىن ئۇلار قورقۇنچاق بىر قەۋمدۇر. ئەگەر ئۇلار بىر پاناھگاھ ياكى غارلار ۋە ياكى كىرىۋالىدىغان بىر جاي تاپسا ئىدى، ئەلۋەتتە شۇ يەرلەرگە قاراپ يۈگۈرەتتى. ئۇلارنى ھېچ نەرسە توسالمايتتى. ئۇلاردىن شۇنداق كىشىلەر باركى، سەدىقىلەرنىڭ تەقسىماتى توغرىسىدا سېنى ئەيىبلەيدۇ. ئۇلار ئەگەر ئۆزلىرىگە سەدىقە كىرىملىرىدىن بىر نېسىۋى بېرىلسە، خوش بولۇشىدۇ. ئەگەر ئۆزلىرىگە ئۇ كىرىملەردىن بىر نېسىۋى بېرىلمىسە، بىردىنلا ئاچچىقلاپ كېتىشىدۇ. ئۇلارنىڭ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى بەرگەن نەرسىگە رازى بولۇپ، ئاللا بىزگە يېتەرلىكتۇر، ئاللا بىزگە يېقىندا ئۆز پەزلى، ئەلچىسىمۇ بېرىدۇ، بىز ئاللاھقىلا ئۈمىد باغلىغۇچىلارمىز دېيىشلىرى لازىم ئىدى. سەدىقىلەر پەقەت پېقىرلەرگە، مىسكىنلەرگە، سەدىقە خادىملىرىغا ۋە قەلبلىرى ئىسلامغا مايىل قىلىنغانلارغا بېرىلىدۇ. پېقىرلارغا، مىسكىنلەرگە، سەدىقە خادىملىرىغا ۋە قەلبلىرى ئىسلامغا مايىل قىلىنغانلارغا بېرىلىدۇ. تۆت تۈرلۈك كىشىنى دەپتۇ. شۇنىڭدەك، قۇللارنى ئازاد قىلىش ۋە قەرزدارلارنى قەرزدىن قۇتقۇزۇش ئۈچۈن، ئاللاھنىڭ يولى ۋە ئىبنى سەبىللەر ئۈچۈن ئىشلىتىلىدۇ. جەمئىي سەككىز تۈرلۈك كىشى بولدىما؟ بۇ ئاللاھ تەرىپىدىن پەرز قىلىندى. ئاللاھ بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئۇلاردىن شۇنداق كىشىلەر باركى، نەبىنى رەنجىتىدۇ ۋە ئۇ بىر قۇلاقتۇر دەيدۇ. ئېيتقىنكى، ئۇ سىلەر ئۈچۈن ياخشىلىق قۇلىقىدۇر. ئۇ ئاللاھقا ئىشىنىدۇ، مۆمىنلەرگە ئىشەنچ قىلىدۇ. ئۇ سىلەردىن ئىمان ئېيتقانلار ئۈچۈن بىر رەھمەتتۇر. ئاللاھنىڭ رەسۇلىنى رەنجىتىدىغانلار ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ. بۇ يەردىمۇ ئىزاھات باركەن. يەنى 214-ئىزاھاتنى 60-ئايەتتىكى سەدىقىلەرگە بېرىپتۇ. بىر قاراپ باقايلى، ئەنەس ئالىم ئۇستاز نېمە دەپتۇ؟ سەدىقىلەر دېگەن كەلىمە بۇ يەردە پەرز بولغان سەدىقىلەرنى، يەنى زاكاتلارنى ئىپادىلەيدۇ. چۈنكى ئايەتنىڭ داۋامىدا بۇ سەدىقىلەر بېرىلىدىغان كىشى ۋە ئورۇنلار ئېنىق بەلگىلەنگەن. ئۇنىڭدىن كېيىن 60-ئايەتنىڭ، پەقەت پېقىرلەرگە، مىسكىنلەرگە، سەدىقە خادىملىرىغا ۋە قەلبلىرى ئىسلامغا مايىل قىلىنغانلارغا بېرىلىدۇ. شۇنىڭدەك قۇللارنى ئازاد قىلىش ۋە قەرزدارلارنى قەرزدىن قۇتقۇزۇش ئۈچۈن ئاللاھنىڭ يولى ۋە ئىبنى سەبىللەر ئۈچۈن ئىشلىتىلىدۇ. سەككىز بولدى. بۇنىڭغا 215-ئىزاھاتنى بېرىپتۇ ئۇستاز. قاراپ باقايلى. ئىبنى سەبىل، يەنى مۇساپىر، يولۇچى ۋە يولدا يول خىراجىتىدىن ئايرىلىپ قالغان كىشى قاتارلىق مەنىلەرنى ئىپادىلەيدۇ. زاكاتلار ئىبنى سەبىللەر ئۈچۈنمۇ سەرپ قىلىنىدۇ دېگەن سۆزنىڭ مەنىسى، زاكاتلارنىڭ بىر قىسمى يولۇچىلارنىڭ قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىش ئۈچۈن سەرپ قىلىنىدۇ دېگەنلىك بولىدۇ دەپتۇ. بۇ ئاللاھ تەرىپىدىن پەرز قىلىندى. ئاللاھ بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. 216-ئىزاھات. بۇ ئايەتتە زاكات بېرىلىدىغان كىشى ۋە ئورۇنلار ئوتتۇرىغا قويۇلىدۇ. ئايەتنىڭ تەرجىمىسىدىن مەلۇم بولغاندەك، ئۇلار سەككىز بولۇپ، ئاۋۋالقى تۆتىدە لام، يەنى ھەرپى، ئاخىرقى تۆتىدە فى ھەرپى كېلىدۇ. دېمەككى، زاكات بىرىنچى تۆت كىشىنىڭ قولىغا بېرىلىدۇ. ئىككىنچى تۆت كىشى ئۈچۈن زاكاتتىن بىر فوند ئاجرىتىپ، ئۇلار ئۈچۈن سەرپ قىلىنىدۇ. تەرجىمىدە بۇ ئىنچىكىلىكنى ئەكس ئەتتۈرۈشكە تىرىشتۇق. يەنى، قايتا ئوقۇپ باقىلى. سۈرە تەۋبىنىڭ 60-ئايىتى. سەدىقىلەر پەقەت پېقىرلەرگە، مىسكىنلەرگە، سەدىقە خادىملىرىغا ۋە قەلبلىرى ئىسلامغا مايىل قىلىنغانلارغا بېرىلىدۇ. شۇنىڭدەك، قۇللارنى ئازاد قىلىش ۋە قەرزدارلارنى قەرزدىن قۇتقۇزۇش ئۈچۈن ئاللاھنىڭ يولى ۋە ئىبنى سەبىللەر ئۈچۈن ئىشلىتىلىدۇ. بۇ ئاللاھ تەرىپىدىن پەرز قىلىندى. ئاللاھ بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئۇنىڭدىن كېيىن 217-ئىزاھاتنى 61-ئايەتتىكى، ئۇلاردا شۇنداق كىشىلەر باركى، نەبىنى رەنجىتىدۇ ۋە ئۇ بىر قۇلاقتۇر دەيدۇ. ئېيتقىنكى، ئۇ سىلەر ئۈچۈن ياخشىلىق قۇلىقىدۇر. ياخشىلىق قۇلىقىدۇر. 217-ئىزاھاتى، يەنى مۇناپىقلار رەسۇلۇللانىڭ ھەققىدە، ئۇ ھەر سۆزلەنگەن سۆزگە قۇلاق بېرىدىغان كىشىدۇر دەيدۇ. ئاللاھ تائالا ئۇلارغا مۇنداق جاۋاب بېرىشنىڭ لازىملىقىنى ئېيتىدۇ. توغرا، ئۇ سىلەر ئۈچۈن خەيرلىك بولغان سۆزلەرگە قۇلاق بېرىدىغان كىشىدۇر، دەپ بېرىپتۇ ئىزاھاتنى. ئەمدى 196-بەتكە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. مەككىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭ 62-ئايىتىدىن 68-ئايىتىگىچە بىرگە ئۆگىنىمىز. ئۇلار سىلەرنى رازى قىلىش ئۈچۈن ئاللاھ بىلەن قەسەم قىلىدۇ. ئۇلار ئەگەر مۆمىن بولىدىغان بولسا، ئاللاھنى ۋە ئاللاھنىڭ رەسۇلىنى رازى قىلىشلىرى كېرەك ئىدى. ئۇلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا قارشىلىق كۆرسەتكەن كىشىنىڭ جەھەننەم ئوتى ئىچىدە مەڭگۈ كۆيىدىغانلىقىنى بىلمەمدۇ؟ ئەنە شۇ چوڭ رەسۋاچىلىقتۇر. مۇناپىقلار ئۆزلىرى توغرىسىدا دىللىرىدىكىنى مۆمىنلەرگە خەۋەر قىلىدىغان بىر سۈرىنىڭ نازىل قىلىنىشىدىن قورقىدۇ. ئېيتقىنكى، سىلەر مەسخىرە قىلىپ تۇرۇڭلار. ئاللاھ سىلەر قورققان نەرسىنى چوقۇم ئوتتۇرىغا چىقىرىدۇ. ئەگەر ئۇلاردىن سورىساڭ، ئۇلار ئەلۋەتتە، بىز پەقەتلا پاراڭغا چۈشۈپ كۆڭۈل ئاچقان ئىدۇق دەيدۇ. ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ۋە ئاللاھنىڭ رەسۇلىنى مەسخىرە قىلىپ كۆڭۈل ئاچامتىڭلار؟ ئى مۇناپىقلار، ئۆزرە ئېيتماڭلار، سىلەر ئىمان ئېيتقانلىرىڭلاردىن كېيىن كاپىر بولدۇڭلار. سىلەردىن بىر گۇرۇھنى ئەپۇ قىلساقمۇ، يەنە بىر گۇرۇھنى ئازابلايمىز. چۈنكى ئۇلار گۇناھكار بولغان كىشىلەردۇر. مۇناپىق ۋە مۇناپىقەلەر بىر-بىرىگە ئوخشايدۇ. ئۇلار يامانلىققا بۇيرۇيدۇ، ياخشىلىقتىن توسىدۇ ۋە قوللىرىنى يۇمۇۋالىدۇ. ئۇلار ئاللاھنى ئۇنتۇدى. بۇ سەۋەبتىن ئاللاھمۇ ئۇلارنى ئۇنتۇدى. شۈبھىسىزكى، مۇناپىقلار يولدىن چىققۇچى كىشىلەردۇر. ئاللاھ مۇناپىق، مۇناپىقەلەرگە ۋە كاپىرلارغا جەھەننەمنىڭ ئوتىنى ۋەدە قىلدى. ئۇلار جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ. جەھەننەم ئۇلارغا يېتەرلىكتۇر. ئاللاھ ئۇلارنى لەنەتلىدى. ئۇلار ئۈچۈن مۇقىم بىر ئازاب بار. بۇ تەۋبە سۈرىسى مەككىدە نازىل بولغان 62-ئايەتتىن 68-ئايەتكىچە بولغان مەزمۇندا ئۇستاز ئەنەس ئالىم 63-ئايەتتىكى ئۇلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا قارشىلىق كۆرسەتكەن كىشىنىڭ جەھەننەم ئوتى ئىچىدە مەڭگۈ كۆيىدىغانلىقىنى بىلمەمدۇ؟ ئەنە شۇ چوڭ رەسۋاچىلىقتۇر، دېگەن ئىزاھاتنى بېرىپ ئۆتەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، بىر قاراپ ئوقۇپ باقايلى. بۇ ئايەتنىڭ ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا قارشى تۇرغانلار دەپ تەرجىمە قىلىنغان قىسمىنىڭ ئەسلى تەرجىمىسى ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى بەلگىلىگەن چېگرالاردىن ئۆتۈپ كەتكەن، ئۇلارغا قارشى چېگرالار بەلگىلىگەن ۋە ئۇلارغا رىئايە قىلمىغانلاردۇر. ئاللاھ تائالا كىتاب نازىل قىلىش ۋە ئەلچى ئەۋەتىش ئارقىلىق چەك-چېگرىلار بەلگىلىگەن ۋە ئىنسانلارغا شۇ چەك-چېگرالارغا رىئايە قىلىشنى تاپىلىغان. شۇنداقلا ئۇ چەك-چېگرالارنى ئۆزگەرتكەن ياكى ئۇلاردىن ئۆتۈپ كەتكەن ۋە ياكى ئۇلارغا قارشى باشقا چەك-چېگرىلار بەلگىلىگەن كىشىلەرنىڭ دۇنيادا ھالاك قىلىنغانلىقىنى ۋە ئاخىرەتتە ئازابقا دۇچار قىلىنغانلىقىنى بايان قىلغان. بۇ ئىشلارنىڭ بىرىنى قىلغانلار ئاللاھقا ۋە رەسۇلۇللاھقا قارشىلىق كۆرسەتكەن بولغانلىقى ئۈچۈن ئايەتنىڭ مەزكۇر قىسمى شۇنداق تەرجىمە قىلىندى. بۇ ئايەت ئۇلارنىڭ ئاخىرەتتە دۇچار بولىدىغان ئازابىنى بايان قىلىدۇ. مۇجادىلە سۈرىسىنىڭ 5-ئايىتى بولسا ئۇلارنىڭ دۇنيادا دۇچار بولىدىغان ئازابىنى بايان قىلىدۇ. ئەمدى 219-ئىزاھاتقا قارىساق، ئەگەر ئۇلاردىن سورىساڭ، ئۇلار ئەلۋەتتە بىز پەقەتلا پاراڭغا چۈشۈپ كۆڭۈل ئاچقان ئىدۇق دەيدۇ. ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ۋە ئاللاھنىڭ رەسۇلىنى مەسخىرە قىلىپ كۆڭۈل ئاچامتىڭلار دېگەن ئايەتكە ئىككى ئىزاھات بېرىپتۇ. ئەگەر ئۇلاردىن سورىساڭ، يەنى ئەگەر ئۇلاردىن نېمىشقا مەسخىرە قىلىشقانلىقىنى سورىساڭ دېمەكچى دەپتۇ ئۇستاز. بىز پەقەتلا پاراڭغا چۈشۈپ كۆڭۈل ئاچقان ئىدۇق دەيدۇ. ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ۋە ئاللاھنىڭ رەسۇلىنى مەسخىرە قىلىپ كۆڭۈل ئاچامتىڭلار. يەنە 220-ئىزاھاتنى بېرىپتۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالام تەبۇك ئۇرۇشىغا كېتىۋاتقاندا، مۇناپىقلاردىن بىر گۇرۇھ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توغرۇلۇق، شۇ ئادەمنىڭ ھالىغا قاراڭلار، شام سارايلىرىنى فەتھ قىلماقچى بولۇۋاتىدۇ. ئۇ شام سارايلىرىنى فەتھ قىلغۇدەك قانچىلىك ئادەمتى دەپ ئۇنى كەمسىتكەن ئىدى ۋە غەيۋىتىنى قىلىشقان ئىدى. بۇ ئەھۋال رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا ۋەھىي ئارقىلىق بىلدۈرۈلدى. مۇناپىقلار چاقىرتىلىپ، نېمىشقا بۇنداق قىلغانلىقى سورالغان ئىدى. ئۇلار تاندى ۋە يول ئازابىنى ئۇنتۇش ئۈچۈن چاقچاقلاشقان ئىدۇق دەپ يالغان سۆزلىدى. بۇ ئايەت بۇ مۇناپىقلارنىڭ ھەققىدە نازىل بولغان. تەپسىرى تەبەرى، تەپسىرى بەيزاۋىدا ئاشۇنداق ئېلىنغان ئوخشايدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 221-ئىزاھاتتا، ئى مۇناپىقلار، ئۆزرە ئېيتماڭلار. سىلەر ئىمان ئېيتقانلىرىڭلاردىن كېيىن كاپىر بولدۇڭلار. سىلەردىن بىر گۇرۇھنى ئەپۇ قىلساقمۇ، يەنە بىر گۇرۇھنى ئازابلايمىز. چۈنكى ئۇلار گۇناھكار بولغان كىشىلەردۇر. ئۇنىڭدىن كېيىنكى ئايەتتە، مۇناپىق ۋە مۇناپىقەلەر بىر-بىرىگە ئوخشايدۇ. ئۇلار يامانلىققا بۇيرۇيدۇ، ياخشىلىقتىن توسىدۇ ۋە قوللىرىنى يۇمۇۋالىدۇ، دېگەن 221-ئىزاھاتتا ئۇستاز بېخىللىق قىلىدۇ دەپتۇ، قوللىرىنى يۇمۇۋالدى دېگەندە. ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئاللاھنى ئۇنتۇدى، بۇ سەۋەبتىن ئاللاھمۇ ئۇلارنى ئۇنتۇدى دېگەنگە 222-ئىزاھاتنى بېرىپتۇ. ئاللاھ تائالانىڭ مۇناپىقلارنى ئۇنتۇشى دېمەك، ئۇلاردىن ياردىمىنى ۋە رەھمىتىنى توختىتىشى، ئۇلارنى تاشلىۋېتىشى دېگەنلىك بولىدۇ. دېمەككى، ئاللاھ تائالانىڭ مۇناپىقلارنى ئۇنتۇشى مەجازىي مەنىدىدۇر. چۈنكى ئاللاھ تائالا ئۇنتۇشتىن پاكتۇر. دېمەك، قېرىنداشلار، شۇنداق قىلىپ 196-بەتتىكى مەزمۇننىمۇ تۈگەتتۇق. يەنى بىز پىلانلىغان 10 بەتنى تۈگەتتۇق. ئىنشائاللا، قالغان 10 بەت، يەنى بۇ ئىككىگە بۆلىمىز دېدۇق تەۋبە سۈرىسىنى. 197-بەتتىن 206-بەتكىچە، ئىنشائاللا، 22-قۇرئان، فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئۇلۇغ رامىزان ئېيىدا ئوقۇغان قۇرئانلىرىمىز، قىلغان ئىبادەتلىرىمىز، چۈشىنىپ ئوقۇغان قۇرئانلىرىمىز بىزگە يولباشچى، ھىدايەتنىڭ مەنبەسى، بارلىق كېسەللىرىمىزگە شىپا بولغۇسى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.